بادشاهه هو، بادشاهه پاڻ الله هو، زماني جو بادشاهه هو. انهي بادشاهه جي بادشاهي ۾ هڪڙا چار ٺڳ ها. انهن جو ڌنڌو ئي رڳو ٺڳي، ڦر مار هوندي هئي، ٻيو هنن جو ڌنڌو ته هيو ئي ڪونه. قدرت منهنجي مالڪ جي هڪڙي ڏينهن هڪليندا اچن، هوڪاريندا اچن. ٻارهين جو ٽائيم هجي، هڪڙو گهر ڏٺئون، انهي گهر وٽ بيهي هنن کي لڳي اڃ، چئون انهي کان پاڻي گهرئون، پاڻي پي پوء ٿا هلئون اڳتي. سڏ جو ڪيائون وو گهر ڌڻي، ته اندرئون هڪڙو ڇوڪرو ننڍو نڪري آيو. چي با ڇا ٿا چئو؟ چي يار پريو چؤنري پاڻي جي ڀري اسان کي اڃ لڳي آ. پاڻي اهو ڇوڪرو کڻي آيو، هنن کي اچي پياري، پاڻي پي هن کان حال احوال ورتئون. چي يار اسان ٺڳ هون، ٺڳي ڪندا هون، اسان کي اڃ لڳي توکان پاڻي گهريوسين، ٻيو مڙئي خير آ. ڇوڪري چيو چي پوء اوهان جي ٺڳ هو ڀلا مان اوهان سان هلان مون کي ٺڳي سيکاريندؤ؟ انهن چيو بابا هل ڀلي. هي جو ويو گهر لوٽي کڻي ناني کي چي ناني خبرون مڙئي خير جون، آئون وڃان ٿو هڪڙا منهنجا يار اچي ويا آهن دوست انهن سان وڃان ٿو ٺڳي ڪرڻ. الله مالڪ آ ڏهن پندرهن ڏينهن ۾ مال پاڻي اهي آڻيندس جو کائي نٽ ٿينداسين هينئر ته مرون ٿا بک پاڙي ۾ ڪو ٽڪرو به ڪير ڪونه ٿو ڏئي. پوڙهي چيو ابا منهنجي اکين آڏو آهين تون، تون ايڏي ويندين آئون ڪنهن جي ٿيندس؟ چي نه ناني آئون وڃان ٿو. نيٺ پوڙهي گهڻي جهليو پر ڇوري ڪيو شوق پوڙهي وٽئون روانو ٿي ويو. هڪلي ويو انهي ٺڳن وٽ چي هاڻ اٿو هلون. ابا هي نڪري پيا هڪليندا وڃن اڳي چار ها هاڻ ٿي ويا پنج. هڪليندا وڃن هوڪاريندا وڃن ته هڪڙو همراهه هئا گڏهه تي چڙهيو اچي وڏو گڏهو لاسي اٿس ڪاٺين جي ڀري انهي گڏهه تي آ ۽ انهي ڀريء جي مٿئون ويٺو آ ۽ گهيٽو ٻڌل آ انهي ڪاٺين ۾ رسو وڏو آ ۽ ڊگهو گهيٽو پڇو ڏوربو اچي وڃي پيو همراهه ته اهو ڇورو ٿو چوي هنن کي جيڪو نئون گڏيو چي ڀلا اوهان ٺڳ هو يار اها ته ٺڳي ڪري مون کي ڏيکاريو چي ڇا ڪيون چي اهو همراهه جيڪو نه گڏهه تي ٿو اچي گهيٽو اٿس پٺيون اڙي اهو گهيٽو ڪاهي اچو ڪوهي پچائي کائي سيخون نٽ ٿي پوء هليا هلون. چي ڀڙوا اهو گهيٽو رسي ۾ ٻڌل آ ڌڻي چڙهيو ويٺو آ اسان اها ٺڳي ڪيئن ڪري سگهنداسين هڻي پادر. چي نه نه اوهان ٺڳ هو نه. چي نه اها اسان کان ڪانه ٿيندي ٺڳي ٺڳي ڪا ٻي ڪنداسين. چي ڀلا جي مان ڪرياس ته؟ ڇوري جو پاڻ چيو ته هنن ٺڳن چيو چي يار جي اهو نه تون گهيٽو ڪاهي آئين ته تون ٿيندين اسان جو استاد اسان پوء سڀ تنهنجا ٻالڪا. چيائين ٺيڪ آ اوهان هتي ويهو. ابا هو چارئي ويهي رهيا. ڇورو وڃي ٿو انهي گڏهه جي ٿو پٺيون لڳئي. پير جهليندي جهليندي پنو ڪڍي اهو جيڪو ڪرڪ ٻڌل هو گهيٽي جي ڪنڌ ۾ رسي سوڌو انهي ماهنڊ کي وڍي پني سان اها ڪا ڪرڪڙو رکي ڇڏي ان ڪاٺن تي. ڪاڪي پوئتي نهاريو ئي ڪونه ۽ ٽڙيون ٽڙيون لڳي وڃي ڪرڪ جي. هي گهيٽو ڪلهي تي کڻي ايڏو کٻڙيون هون ڪالر هي انهن مون هيئن جهنگ مون ويڙ مون لڪندو لڪندو ٺڪ ٿو وڃي هنن وٽ ڪرئي. ڪاڪي پوئتي نهاريو ئي ڪونه نه ڪو ساري. وڄي پيو. هو پنهنجي ڌن ۾ آ. هاڻ هي ڦري ويو جيڏي مهل هتي اچي اڙا هي گهيٽو اٿو هاڻ هن کي ڪيو حلال. چئي هو چڙهي ويا ٺڳ. گهيٽي کي حلال ڪيون چي هاڻ ڳالهه ٻڌو. اها ٺڳي مان ڪئي آ هاڻ ٻي ٺڳي اوهان ڪيو. چي ڪهڙي؟ چي يار منهنجي دل چئي ٿي ته ڪاٺيون به اهي آهن نه جيڪي گڏهه واريون، اها ڀري کڻي اچو، گهيٽو پاڻ انهي تي پچائينداسين. چي ڀڙوا تون ته پير جهلي پٺيون رسو وڍي هليو آهين. هن ڪونه ڏٺو. هو ٽمڻيو چڙهيو ويٺو آهي ان ڪاٺين تي. سو اسان هن کي ڪاڏي اڇلينداسين، ڪيئن ڀري آڻينداسين. چي ڀلا جي اهي مان آنديون ته؟ چي يار تون واقعي هاڻي ويندين، تون هاڻ اسان جو استاد، اسان تنهنجا ٻالڪا. چڱو ٺيڪ آ، تون ڪاٺيون کڻي اچ ۽ اسان هن کي گهيٽي کي کل ٻل لاهي تيار ٿا ڪيون، ڪاٺيون به اچي وڃن، پوء انهي کي پچائي کائي پوء ٿا هلون. چي ٺيڪ آ. اوا هنن پنهنجو تڪبير ڏئي کلي ٺاهي گهيٽي کي انگ ڪري رکيو آ. هي سائين ڪاڪو اچي پيو وارهان موري ڏئون. هيئن گهڙاري موري ڏي پيو اچي، ڇوري ڊريهه گيو، موري وٽ وڃي اڳ ورتائينس. هي رسيو انهي موريء تي، هي ڪاڪو پيو اچي، جيڏي مهل جريب جو جريب جو مونڍو آيو، تنهن مهل هي ڇورو ڇا ٿو چئي انهي گڏهه واري کي؟ چيائين، اڙي ڪاڪا، خبر ٻڌاء، تون چريو يا تنهنجو ڪو ڳوٺي چرين جو؟ چيائين، ابا ڇو آئون چريو آن؟ چيائين، چريو نه آهين ٻيو ڇا آهي؟ ڪرڪ ڪنهن عمر ٻڌو ڪاٺن ۾؟ چيائين، نه اڙي ابا منهنجو گهيٽو آ پٺيان. چيائين، ڪاڪا گهيٽو ته ڪونه ٿو ڏسجي. پوئتي جو نهار ته ابا ڪا شيء ڪانهي. رسو پيو آ ڪاٺ ۾ چڙيون چڙيون لڳي ٿي اچي گهيٽو ته آهي ڪونه. هاڻ انهي کي ٿو چوي يار مهرباني ڪر هي وارو ڪر ڀڻا منهنجو هتي گڏهه جهل. منهنجو اهو گهيٽو هن هن ڪالر ۾ الائي ڪٿي مانهن ٽٽي ويو، گهيٽو رهجي ويو هوندو، هن کٻڙين ۾ آئون گهيٽو کڻي اچان، ايتر منهنجي گڏهه جي توکي پار ٿا. چي ڪاڪا ڳالهه ٻڌ، گڏهه ته آئون کڻي تنهنجو جهليان، پر هي زمين جو طبقو جيڪو آ، جانور ويندي آ ڳهي، جي نه گڏهه تنهنجو ڳسي ويو، تون مون کان ڀرائيندين، آئون پوء توکي ڇا ڀر ڏيندس؟ چي نه بابا، هتان روزاني آئون ڪاٺيون کڻي اچان وڃان ٿو، ڪڏهن به زمين جانور ڪونه ٿي ڳهي، تون مهرباني ڪر رڳو پنج منٽ لغام ۾ هٿ وجهه، گڏهه کي جهل. چي ڪاڪا ٺيڪ آ وڃ ڀلا، باقي زمين ڳهي وئي ته مون تي نه سهي. چي نه نه زمين ڪانه ڳهندي. ڪاڪو وٺيو ٿو ڀڄي. ٻه ٽي چوڪڙيون اڳتي ويو، جهنگل هو، کٻڙيون، ويڙهيون، اتي وڃي هاڻ ٿو تنوار ڪري گهيٽي کي ٽر ٻيا هاڻ ٻيڪا پيو ڪري ته من ڪٿي ڪا رڙ ڪري گهيٽو. هاڻ گهيٽو هجي ته رڙ ڪري. هي ڪاڪو آ سو انهي ڌن ۾ لڳو پيو آ. هن وري ڇا ڪيو، ڪاٺين جي او نه کڻي چاقو کڻي ۽ پاڙ ڏئي گڏهه جا ٻئي ڪن ٿو وڍئي. ٻئي ڪن وڍي پڇ به پاڙ ڏئي وڍي. اتي جيئن مني پاڻ هڻون تيئن کاٻوٿا ڪري ڪن به هيئن اڀا ڪري ڪيٽ ڪري بيهاري ڇڏي. پن پڇ جيڪو اهو به هڻي تيلي ڪري بيهاري ڇڏي مٿي. ۽ گڏهو ڪاهي ڪاٺن سوڌو وڏي هڪڙي ويڙهي ڪالر انهي ۾ گڏهه کي ٻڌي آيو. هاڻ ٻڌي گڏهو هٿيڪو ڪري وري انهي جاء تي اچي وٺيو ٿو ڪري ڪوڪرا ان پوڙهي کي. او ڪاڪا ور ڙي ور. وٺي جو سڏ ڪيئي ڪوڪرا نيٺ هڪڙو ڪو هن سڏ ٻڌو. هن ڏٺو يار هو گڏهه وارو سڏي ٿو پيو. گهيٽو به ڪونه ٿو لڀي. ڌوڙ پائي گهيٽو ڀلا گڏهو ته وڃي وٺان پنهنجو متان هو وڃي هليو ڪٿان. وٺي ڪاڪو اتو ڀڳو جيڏي مهل آيو سر زمين تي چي ڪاڪا ڏٺي توکي مان چيو، زمين هيء اهڙي آ جو جانور ڳهي ٿي وڃي. ابا گڏهو تنهنجو غرق ٿي ويو ڪاٺن سوڌو. وڃي پڇ جون ٻه چوٽيون بچيون هئن، اهي ڪنن جون ۽ پڇ ظاهر آ باقي ٻيو گم اٿئي. هاڻ ڪاڪا تون هيئن ڪر، تون وٺ پڇ کئون، مان ٿو وٺان ڪنن ۾. وٺي ٿا لڳايون زور، الله ڪندو نڪري ايندو. جي نڪتو ته ٺيڪ آ، جي نه ته هونئين ويو ته هونئين ڪاڪا آهي. هاڻ مالڪ کي ٿو وٺرائي پڇ جنهن جو گڏهه هيو. انهي چاري مروٽي سروٽي هيئن ٻيڻو کڻي پڇ ۾ هٿ وڌو ۽ هن ته ڪنن ۾ رڳو ائين لاوان ڀلا هٿ وڌي ۽ هاڻ ڇا ٿو چئي هو اچي اچي هن ته زور ڏنو ئي ڪونه. ڪاڪي ته اهڙي سٽ پڇ کي ڏني او هيء جا وڃي ڪاڪي جي لڳي پوئتي وڇائجي ويو. اٿي ڪپڙا ٻپڙا ڌوڙ ٿي ويس اهي ڇنڊي جيڏي مهل اٿيو ڍاڪن ۾ کڻي هٿ ڏني شوڪارو کڻي هنئي هاڻ سائين گڏهو به ويو. ته هوڏو گهيٽو به ويو، ڪاڪي وٺي هوڪاريو پنهنجي ڳوٺ پيادل. ڪاڪو روانو ٿي ويو، هي ڦري ان ويڙهه ۾ هو گڏهه، اهو گڏهه ڪاهي ويو هن يارن وٽ، هو سائين انگ ڪيون ويٺا آهن گهيٽي کي، اهي ڪاٺيون پڪيون لٿيون، انهي جي باهه ٻاريو، سيخون هڻي، پچائي کائي، گڏهه کي ٽي ڏنڊا هڻي چيو الائي ڪاڏي ويو هليو ٻوٽو گڏهه. هنن پنهنجي سيخون هڻي کائي پي نٽ ٿي، هاڻ نڪتا هڪڙو واٽر وڙهو پين واٽر تي آيا، پاڻي ٻاڻي پي صفا تيار ٿي ويا. هڪليندا وڃن، هوڪاريندا وڃن. ڇا ڏسن هڪڙا چار هاري هن، هڪ ٻئي جي پٺيون جوڙا هيئن مڙهيا ٿا وهن پيا. هاڻ ڇورو ٿو چوي انهن کي، يار ڳالهه ٻڌو، ٻه ٺڳيون مان ڪيون آهن، جيڪو معصوم ٻار هان، اوهان ته نامي گرامي ٺڳ هو اصل جا، ٻه ٺڳيون مان ڪيون آهن، ڀلا هيء ٺڳي اوهان به ڪيو. چي ڪهڙي؟ چي يار اهي جيڪي نه چارئي هر ٿا وهن پيا هاري، انهن هرن جا چارئي ڦار لاهي اچو. اڙي ڪي ڀڙوا ڳالهه اهڙي ڪئي اٿئي موچڙا هٿ سان هڻائيندين. هنڊل ۾ ڌڻن جو هٿ آ. ڍڳا هلندا ٿا وڃن. هيترو ڦار زمين ۾ گتو ٿو وڃي اسان ڪهڙي طريقي اهو ڦار لاهينداسين. چي ڀلا جي مان لاهيس ته پوء؟ چي يار تون واقعي لاهيندين تون اسان جو استاد آ اسان تنهنجا ٻالڪ آهيون. اسان ٿا هتي ويهون تون وڃ ڀلا لاهي اچ ڏسون ڪيئن ٿو لاهجي. چي ٺيڪ آ ويهو هتي. ابا هو چارئي ويهي رهيا. ڇورو وٺي ٿو ڀڄئي. هڪلي جيڏي مهل اتي ويو هو چارئي ڄڻا هڪ ٻئي جي پٺيون پيا ڏاند هلائڻ جوڙا وهن پيا. جيڏي مهل رسيو اتي هيا هيا ڪي هندو. هاڻي انهن کي ڇا ٿو چئي ڇورو وڃي اڳ منجهه. چي يار او هو ڳوٺ ڪنهن جو آ؟ ته هنن چيو يار اهو ته اسان جو ڳوٺ آ. چي بابا انهي ڳوٺ کي باهه لڳي وئي مان جو پٽڪو پئي پيو. اڙي هن چيو مان جو گهر سڙي ويو هن چيو مان جو گهر سڙي ويو. وٺيو ٿا ڀڄني ڏاند اهي جيئن جٽ لها اتي کڻي ڇڏيائون. اڳي هاري جو اصول هوندو هو، هٿوڙو، چاٻي چوڻي تي رکي هر وهندا ها. هر هڪ هاري ها اهو اصول هو اڳي. هن چوڻا رستيون جو ڳوليا ته هڪڙي چوڻي تي هٿوڙو چاٻي پئي آ. ابا کڻندي چاٻي هر هي هيئن اونڌو ڪندو، هر هڪ جا چارئي ڦار لاهي ويو يارن وٽ چي هاڻ ته هلو ته هلو. هو ته ڀڳا ڪولهي هوڏي، هي چارئي ڦار لاهي هن يارن کي وٺي هاڻ روانو ٿيا، هڪليندا وڃن، هوڪاريندا وڃن. شهر هڪڙي ۾ وڃي لٿا آهن. شهر جي ٻهراڙي تي هڪڙو مسافر خانو هو. انهي مسافر خاني ۾ ٿو هنن کي ويهاري چئني کي ڇورو. هنن کي چئي هاڻ اوهان مسافر خاني ۾ ويهو. هي چارئي ڦار کڻي مان ٿو لهان اندر بانزر ۾. پوء جي هن لوهه جو وڏو اگهه آ. جيڏي مهل لهندس بانزر ۾ هر ڪو مان کان اهو لوهه وٺندو. پوء لوهه وڪڻندس، پئسا ملندا، پوء اوهان جي لاء ڀڳڙا، ريوڙيون، ڳڙ وٺي اچان، اوهان به کائو، مان به کاوان. ڏاڍو اگهه آ لوهه جو. پر وري جي اوهان کان ڪير پڇي اچي هتي ته چارئي ته اوهان چئجو چارئي، معنيٰ ڦار چارئي. چي ٺيڪ آ. ابا هي مسافرخاني ۾ ويٺا آهن. هي سائين چارئي ڦار هٿ ۾ هيئن کنيون پيو وڃي لڙڪايون. واڻي به ڪا مقاعدي ۾ ٻني ملي هجيس، قرض ۾ ڪا تازي کنيل هجيس، اهو به تاڙ ۾ هجي ته ڪو اهڙو هاري سپوٽ ملي هلٽ وارو، جنهن کي اها ٻني ڏيان. ابا هي جو ڦاڙ کڻي ان پيڍيء وٽئون مٽيو ته واڻي هڪل ڪئي، او مسلمان اوٽ جا اوٽ. ابا هي لڙي آيو. واڻي پڇيو، چيائين، بابا خبرون مڙئي خير جون، ٻني هڪڙي نئين مقاعدو کڻيندم، مون کي ماڻهو کپن جام مڙد ۽ پئسا تڪا به ڏيندس، جي ٻني سنڀاليو ته آئون توکي ڦار ڏٺا آهن، تڏهن توکي آئون چيو ته هي وڏي هلٽ وارو آهي. هن چيو، چي بابا خبرون مڙئي خير جون، هلٽ کي تون ڇا ڪندين؟ هلٽ بلٽ اڄ آهن ڪونه، باقي چار ماڻهو توکي پهلواڻ ڏيندس، چارئي منهنجا ڀائر آهن، پگهار تي ڏيندوسانء، ٻني فصل تنهنجو آ، اڀرو ٿئي سڀرو ٿئي تنهنجو آ. هو مهيني طور تو وٽ ڪمائيندا، جهڙو به تون ڪم ڪرائين، جيڪو به تون ڪم ڪرائيندين تنهنجو ڪندا. پگهار تي بيهاريندس، 12 مهينا لکي ڏيندوسانء، 12 مهينا مون کي لکي ڏي ۽ انهي وچ ۾ تون به ڪونه ڪڍندين، پئسا اڳواٽ آئون کڻندس 12 مهينن جا. واڻي چئي ٿي، پوء اهي تنهنجا همراهه ڪٿي آهن چارئي؟ چي هو ويٺا آهن مسافر خاني ۾. ته واڻي ڪم ڪندو آ پڪو. واڻي ڇا ڪيو، سندو نوڪر گڏي ڏنئي هن کي، چي هي منهنجو نوڪر آ، اهو توسان گڏجي ٿو هلي، تنهنجي همراهن کان پڇندو ته بابا چارئي ٿا بيهن گهٽ وڌ، جي چائن ئي چيو ته چئن جو ملهه ڏيندوسانء، ٻه ٿا بيهن ته ٻن جو ملهه. هن چيو ٺيڪ آ. ابا هن سان ڦار هٿ ۾ هجن، هوڏهون نوڪر واڻيارو به گڏ پيو اچي، ٺڪ اچي ڪيو مسافر خاني تي. اتي جيڏي مهل آيا تنهن مهل انهي نوڪر ڇا ٿو چوي هنن کي، چي ابا چارئي؟ ته هنن چيو ها ها چارئي چارئي، هنن جي لڳي ته ڦار وڪامن ڪونه ٿا ۽ اسان چئون ته تڏهن وڪامندا آهن. چي ها بابا ها چارئي چارئي، چارئي ڦار وڪيون آهن. چيو هي موٽيا پوئتي واڻي کي اچي نوڪر چيو بابا هو سيني تي هٿ هنيو ويٺا آهن. چوندا چارئي چارئي. ابا واڻي هن کان پڇيو ڇا وٺندين حساب ڪتاب چي رپيا وٺندس 4000 12 مهينا تو وٽ ڪمائيندا. واڻي سائين 4000 هن کي ڪڍي ڏنا. ڦار وڃي وڏي ڍير تي گدر ۾ اڇليائين. 4000 انهي ٽائيم جا اڄ 4 لک به گهٽ آهن. هو 4000 مٿي آ. اهي چارئي هزار کڻي پوء گهٽي ٻي نڪري هڻئي ٿو تاڙي ٺڪ وڃي ڪنهن ناني وٽ. چي ناني خبرون مڙئي خير جون، تو مون کي ڇڏيو ڪونه پئي، هتي پنندا هئاسين چوٿڙو به ڪير ڪونه ڏيندو هو ماني جو، ڇڙٻون ڏيندا هئا، رپيا 4000 کڻي اوهان سڄي زندگي ويهي کائو. باقي خبرون پونديون 12 مهيني کان پوء، جنهن سان آئون به ڪري آيو هان. ٺهيو، هاڻي اهو ڇورو ته رسي ويو ناني وٽ، ڏاڍا ٿيا خوش. هاڻ هنن جون اکيون سايون ٿي ويون ته ڪيڏي مهل هيء ڦار ٿو وڪڻي، ڪيڏي مهل ريوڙيون ٿو آڻي. ڪا مهل ٿي، واڻيي وري ڇا ڪيو، نوڪر کي چيائين ته ابا هي پئسا کڻ، وڃ نيون ڪوڏريون هڪڙي چار ڀالا وٺي اچ ۽ جنڊري جا ڳن وجهرائي تيار ڪري کڻي اچ ڪوڏاريون. ابا نوڪر ويو بازار ۾ چار ڪوڏاريون وتئين، چئني ۾ کڻي ڳن وجهرايائين، چار ڪهاڙا نه رڳو ڪوڏريون. ٿڪا ڪرائين آيو واڻيي وٽ، چي بابا هي وٺي آوان، چي هاڻ هي چارئي کڻ، وڃ مسافر خاني ۾ جيڪي همراهه ويٺا آهن، انهن کي چارئي ڪوڏاريون وڃي ڏي، چئو هلو فلاڻي هلي چوڪڙي، او مٿي چوڪڙي جا هلي لاهه ڪڍان ۽ ماني ٽڪر جي بندوبست ڪجان، هنن کي کارائجان. ابا اهو نوڪر چار ڪوڏاريون کڻي اچي هنن جي آڏو چارئي ڪوڏاريون لاٿائين. هن کي چئي ڀائو اٿو مٿي. اڙي با ڪيڏانهن اٿئون؟ چئي بابا هلو هلي فلاڻي چوڪڙي جا لاهه ڪڍو. اڙي ڪنهن جا لاهه ڪنهن جون ڪوڏاريون؟ چئي بابا اهو اوهان وارو ڀاء جيڪو آيو هو اگهڻ اهو اوهان تي کڻي ويو آهي 4000 رپيا. 12 مهينا اوهان اسان وٽ لکت ۾ هو. هنن چيو چئي ڌوڙ پيو پائي ڀلي 4000 کڻي وڃي اسان ڪونه هلنداسون. اڙي چئي مان جو اوهان کان پڇيو ته چارئي ته اوهان چيو چارئي. اڙي انهي ڳالهه ۾ بند ٿي ويا. هنن ڏٺو ته اسان موڪل ڏني ڦارن جي، پر هي ته ڀلا انهي ڳالهه ۾ وڪڙ ۾ وجهي ويو. چيائين ٺيڪ آ هاڻ ته وياسين ته مري پر هلو. اوا هڪلي اڳ ۾ اهو نوڪر، پٺيون اهي ٺڳ ڪڃر هڪلي ويا. هن کي داڙ واري چونڪڙي ڏيکاريائين جنهن ۾ مورا، ڪنڊي جا ۽ ٻٻرن جا لاهه. اهي چي بابا هي ڪڍو. هاڻ جن عمر ٺڳي ڪري کاڌي سي اهي ڪوڏر مون ڇا ڄاڻن، پر سڄي ڏينهن ۾ ٻه لپا هو هڻي، ٻه لپا هو هڻي سڄي ڏينهن ۾ هڪڙو لاهه ڪڍن. هڪڙو لاهه ڪڍن، سج لهي وڃي، وري شام جو اچن مسافر خاني تي، نوڪر هنن کي ماني کارائي، سمهاري ڇڏي، وري سج اڀري، وري ڪوڏاريون ڪلهي تي هلو انهي هٺان اهي. پر روزاني هنن جو ڌنڌو اهو هجي. آخرڪار ڳالهه کٽائڻي 12 مهينا گذري ويا، جريب ٻني جو واڻيي جو هنن به صاف ڪيو، هڪڙو جريب. واڻيي ڏٺو آهي ته هي پيٽ ۾ به مهانگا آهن، پر 12 مهينا گذرن، هٿ ڪڍان ٿو ٻيو ڇا ڪيان، پئسا ته کڻي ويو ڪڃر هو. ادا 12 مهينا گذريا، اها تاريخ پوري ٿي، هنن مون ڪڍئي ٿو واڻيو هٿ، چي بابا هاڻ جڏهن جو تڏهن وڃو هليا. هي روانا ٿيا، پاڻ ۾ صلاح ڪيو جي موٽرا انهي ڇوري جي منهن ۾ هلو ته انهي ڇوري جي خبر لئون مائي جو ڏئي. ابا اتو ڪاوڙجي قهار ٿي هي نڪتا. ڇوري وٽ پنهنجي تاريخ لکيل هئي جي انهي تاريخ تي گهوڙا مون تي ايندا ئي ايندا. اها تاريخ ٿي هن ڇا ڪيو ٻه سها وٺي اڳ ئي بيهاري ڇڏيائين. هڪڙو ٿلهي تي ڪلو هڻي ڇڏيائين، سهي کي ٻڌي ڇڏيائين. ٻيو سهو سو ساڻ ڪاهيون وتي، جاڏي به وڃي چاريندو وتي، پاڻي پياريندو، پر معنيٰ رسو هٿ ۾ هجيس. هڪڙو ٿلهي تي ٻڌي ڇڏيائين. ها، ناني کي سيکاري ڇڏيائين، چي ناني، مون وارا يار جا اڄ رسن جا صبح ته ضرور ايندا. جي اچي هتي سڏ ڪن، منهنجو نالو کڻن پڇن، تون چئجان ابا اهو پريان بيٺو آ، پوء هينئن ماڏي اچن، روانا ٿين اماڻي ماڏي، پوء ماڻهو ڏسجان گهڻا هن، پنج هن ته پنجن جي ماني تيار ڪجان، چار هن ته چئن جي، ٻه هن ته ٻن جي، پر جيترا ماڻهو هجن، ڀاڄي تيار تازي، مانيون تازيون، اسان کان اڳي ئي تيار پيون هجن. چيائين ها، چيائين ها، اهو ناني کي سيکاري ڇڏين. ابا هي چئي روانو ٿيو، سهي کي پيو پئنتل تي ڦيرائي درياهه جي ڪنار تي، پٺيون هنن اچي سڏ ڪيو. هو ڇرا نڪري ابا ته مائي وردي ڏني، اڙي چي ابا ڪهڙو ڪم اٿو؟ چي ابا وري ڇا ڄايو تو ڇورو ڪڍو ورتي ٻاهر. چي ابا منهنجو ڇوڪرو ته هيڏو هيئن نڪري ويو آهي سويرو اڳتي بيٺو اٿو درياهه تي. چي ها چي ها. مائي ڏٺو ته چار همراهه آهن. هي چارئي روانا ٿيا. مائي ڇا ڪيو ڀاڄي رڌي تازي تيار ڪري وري اٽو ڳوهي تازيون مانيون پچائي رکيون. هي رسيا وڃي هن ڇوري وٽ. ڇوري وٽ رسيا ڪونهن اڃا پوئتي آهن ٺوڪي ڇوري کي ڏنو گار. چيم ڀلا تنهنجي ڀيڻ کي. ته هن چيو ادا ڇو ٿا گاريون ڏيو، آهي خير ڇا آهي، گهٽ ۾ گهٽ ملو ڳالهايو پوء ته ڳالهيون مهاڙيون ٿينديون، ائين امدڙ اوهان گار ڏني آ، مان ڇا ڪيو اوهان کي؟ چي تو ڇا ڪيو آ، موٽرائين منهن ۾ تون اسان تي 4000 کڻي اسان کي اتي قيد ۾ هڻي آوان. چي ادا ڳالهه ٻڌو، برابر اها ڳالهه سچي آ، 4000 مان ورتا آهن، مان سوچيو ته ٺڳيء مون پيٽ گذر ڪونه ٿيندو، ڪڏهن ٺڳي لڳي ٿي ڪڏهن ڪونه ٿي لڳي. مون چيو حق حلال جو پورهيو ڀلو آ. برابر مان اوهان کي بيهاريو هو، 4000 ورتم، مان به هيڏي ڀڄي ڪونه اچان ها، اوهان ڏي اچان ها 4000 کڻي، پر جيڏي مهل مان واڻيي مون کي پئسا ڏنا، مون کي خبر ٻڌايائون ته تنهنجو ڀاء گذاري ويو. پوء مون کي ڳالهه وڻي ڪانه، اتو ئي ٻڌم پير. هليو آيس. اڄ تائين منهنجي ڀاء جا ماڻهو مهمان جيڪي اچن پيا، هڪڙا چار اچن ٿا، پنج وڃن ٿا، پر اڄ تائين ماڻهن جي اچ وڃان پيهه پيهان لڳي پئي هئي. باقي جي اڄ اوهان نه اچو ها ته سج اڀري ها، صبح جو آئون به الله خير ڪري ها سنڀرلس، اوهان ڏي هليو اچان ها. اوهان ڪاوڙجو نه، 4000 آئون ڪونه کپايا آهن، مون وٽ پيا آهن، اوهان جي امانت آ. مون وٽ پئي آ، ڇو ٿا مون کي گاريون ڏيو؟ ابا هنن جي هيٺائين ورتائين، هاڻ هي مليا، هن کي هٿ ڏنو، هاڻ سهي مون ٿو ڪڍئي رسو. چيائين ساهه ڳالهه ٻڌ، پوء گهر هلي آرڊر ڏي، تازي ڀاڄي، تازي ماني تيار ٿئي، چار منهنجا يار اچي ويا آهن، انهن جي لاء ماني تيار هجي. سهي جي ته ٻڌي الاء الاء ڪاڏي ويو. هي سائين چيلارا ڏيندا اچن، هو پاڻ ۾ دل ۾ صلاح ڪندا اچن، ڪاٿي ڪڃر جو گهر، ڪاٿي سهو، هاڻي هينئر سهي سان نياپو ويو آهي، اهو ڪيئن ماني تيار ڪرائيندو؟ ڀلا ڏسون ٿا، هلون ٿا. هي دل ۾ ائين چوندا اچن. هاڻ سائين پنج ئي گڏيا اچن. جيڏي مهل گهر جي گهٽي وٽئون مٽيا تنهن مهل ڇورو ڇا ٿو چوي؟ ناني کي سڏ ڪري چيائين، ناني ڏي خبر، سهو آيو تو وٽ؟ چي هائو ابا هائو اچي ويو آهي سهي آئون ٻڌي ڇڏيو آهي اهو ٻڌو پيو آهي. چئي پوء سهي توکي ڪهڙو آرڊر ڏنو؟ چي سهي چيو ته چار مهمان آيا آهن انهن جي لاء تازي ڀاڄي تازي ماني ڪر. آئون ماني به ٺاهي ڇڏي آهي ڀاڄي به تيار آهي.